ڀلا ڪهڙو پيو چوين. بسم الله استاد فنڪار حاجي هاشم ۽ نئون فنڪار سائين محراب پرجو. ليڪ رتي بر ڀيڪر the ور ڪابن ڪيشن ڀول بياري او تني ڪپن ڪل سڌي ڪپن بري بال نه ڌو ور ڪالي او ريڪ لدون نه ڪپار بنو the ڪاش بلو دڪ ڌاري ڌرڪن ڌرڪن ڌوري ڌباري شي نه ددي ور آپل ڪاري او لڪڻ رجھي ور بال ڪدن ڪل ڇنت ددو بل شين ڪدو. ڪهڙي ٻولي ڪين گاريون ٿو ڏين مار خدا جي ٻولي. بر ڇان ڪدو نڪتي هن بال ڪدو. يلا هڪڙي پٿرن جي ٻولي کڻي شروع ڪيائين. هاڻي تون ٻڌاء. تون ٻڌاء. منهنجو ڪلام ٿي ويو. ڪاري روٽي هلائي ها. سمجهو ٿو ڪلام آهي. بابا انهيء جي سمجهه اسان کي لڳي ڪانه. ٿر ڇو؟ جو ڪهڙو ڪلام چئين. گهڻتن مردن گهڻتن مردن. تو ڇا سمجهيو؟ هڪڙو لفظ سمجهي. اهو مون کي شادي ۾ گهرائيندا آهن ويندو آهيان. ها شادي ۾ توکي ان لاء گهرائيندا آهن اهو ڪانه ٻڌائيندا. ها ها اي نوٽ تان ملندو هو هر ڏس مون سان گڏ چريا هو ٻيا سمجهندا آهن بلوچي اهو سمجهين سرائڪي اهو سمجهندا آهن بلوچي. تو ڪجهه سمجهيو؟ مان به آهي نه جو سمجهو ئي ڪونه گانو ڪو ڪو هڪ لفظ نه سمجهم گهر ڇو ڇو؟ گهر تڪ مار تڪ الائي ڇا ويٺو ڪلام هي آهي نه. گاريون ڏنئي الائي ڇا ڪلام اهڙو ڪلام ها اهو ڪلام آهي. معنيٰ سمجهي نه ته ٻيڙي ان جي ٻوڙي ڇڏي معنيٰ گارين ۾ ها نه. گاريون ڪونهي.